المناسبة نهدي هذا النجاح لعائلتي ولوالدتي، أقول لها هذا نجاحك أمي. يرجع للوالدين بالأخص ماما رحماني ناصرة. هذا الحفل سي بور لي بارون تاعنا، سي با او بور لي بروفيسور تاعنا اللي كونونا، ماشي لينا حنايا على بالنا بالميتي، حنا نفرحوا كل يوم كي نداويو المرضى، هذيك هي الفرحه. المجتمع تاعنا الطبيب ما يقولوش غير الطبيب برك، يقولوا الحكيم، والحكيم جاي من الحكمة، والحكمة أنه الإنسان مطالب أن يكون سويا في جميع حياته اليومية، بما فيه مثلا السير في الطريق ولا أي حاجة يديرها، لازم الحكيم ما يغلطش كما يقولوا. لذلك أنتم راكم مطالبين أكثر من أي شخص آخر في المجتمع هذا، والحمد لله أنه بقدر ما هي هذه قيمة أن لازمنا نحافظوا عليها، لأنه الطبيب دائما مطالب أن يكون متميز، وأنتم متميزون والحمد لله. تكوين الطبيب ليس بالسهل عن جميع الأصعدة، سواء بالنسبة للطالب، راكم شفتوا البنت قالت يسمى ليالي وليالي وانتم سهرانين وكما يقولوا، وان شاء الله تكونوا دو بون ميدسان برك، باسكو هاكم شفتوا التكوين ماهوش سهل يعني، فما بالكم اللي قايمين ايضا بالتكوين. اليوم لازم تكونوا كما يقولوا في مستوى الدبلوم هذا اللي راكم نلتوه. وراني قلت ceux qui peuvent être اليوم aujourd'hui كما يقولوا اكستاز دو سي هذاك سو سون لي بارون، راهم مشكورين. اليوم لو كان راه ما كان اليوم اللي راه فارح اكثر من اي انسان هما اولياء انه اليوم شافوا ان شاء الله النتيجه تاعهم، وهذو احنا بنياتنا والحمد لله. ربي يوفقكم ان شاء الله ومزيدا من النجاحات والتألق. Je suis très satisfait et très content et j'ai l'immense plaisir de vous présenter toutes mes félicitations. Mabrouk alaykoum. Et voilà maintenant qu'on vous donne le flambeau pour continuer. Et voici, vous êtes arrivé à terme. À terme, c'est-à-dire que vous allez passer vers une autre phase et un autre challenge professionnel. Donc, soyez à la hauteur, prenez soin de vos patients, soyez consciencieux, diligents et que Dieu vous protège. Allah yahfadkoum, ou bonne continuation à vous et merci. Alors, nous sommes redevables auprès de beaucoup de gens. Et le premier qu'on ne doit pas oublier, c'est le docteur Amran Abdelkader. C'est lui qui a ouvert la faculté de médecine. Et à l'époque, on se plaignait, comme vous le faites si bien depuis longtemps, du manque d'enseignants, du manque de moyens, etc. Il nous disait tout simplement, vous voulez que les choses changent, ben changez-les. Allez faire des études ailleurs. Nous avons tenu donc notre parole, nous sommes partis ailleurs pour faire la spécialité, et nous sommes revenus et nous nous sommes battus tous mes collègues qui sont là devant moi, pour faire de la faculté de Sétif quelque chose qui soit donc à la hauteur des facultés de médecine. Et à travers vous, à travers ce que vous allez faire maintenant, après et dans le futur, je sais que on peut vous faire confiance parce que vous avez démontré que vous avez plus d'une corde à travers votre arc et vous pouvez réussir. Et tous ceux qui sont partis ailleurs, que vous partiez ailleurs ou que vous restiez ici, que vous installez dans des cabinets privés. Je commence par un grand bravo. Un grand bravo pour l'organisation de cette cérémonie qui, croyez-moi, a été organisée contre vent et marée.
contre vent et marée. Et j'ai suivi un petit peu toute l'évolution de cette organisation. Et je dis un grand bravo à l'équipe qui a donc traversé toutes ces étapes et toutes ces obstructions pour organiser cette cérémonie et qu'on doit applaudir très fort. Troisièmement, toutes mes félicitations. Congratulations ومبروك عليكم وربي يوفقكم وربي يقدركم وربي يوصلكم بعيد. Je ne vais pas reprendre tout ce qui a été dit par mes amis et mes collègues. Rachid a parlé de la faculté de médecine. Nous, on est la première génération, on est venu en 1984, la première équipe qui est venue donc ouvrir cette faculté. Et maintenant, on va partir et le flambeau, on le laisse, Inch'Allah, à des mains et à des esprits, à des intelligences qui vont, j'espère, aller très très loin.
bien.
réinsertion professionnelle. Oui, c'est un jour exceptionnel et unique pour vous, nos chers étudiants, et aussi pour vos parents et familles et amis, parce que c'est le jour de la remise de vos diplômes et le jour de la prestation de votre serment professionnel. Ce qui signifie qu'à partir de ce moment, vous allez passer du statut d'étudiant en médecine au statut d'anciens étudiants en médecine et donc à celui de nouveaux et jeunes médecins. Oui, la noblesse de ce métier que vous avez choisi, malgré sa difficulté, sa complexité et malgré la responsabilité qui pourrait parfois en découler, nous donne le devoir, le droit et même le plaisir de vous féliciter. Alors, mes chers étudiants, nos chers étudiants, futurs confrères et consoeurs, félicitations pour cet exploit. Je vous dis félicitations et soyez les bienvenus dans notre grande, honorable et prestigieuse famille médicale. Je vous dis aussi félicitations parce que vous êtes arrivés aujourd'hui au terme de cette longue année d'études pour lesquelles il vous a fallu beaucoup de persévérance, beaucoup d'endurance, beaucoup de courage, mais pas seulement, parce qu'il vous a fallu aussi l'accompagnement de vos parents qui, au-delà des moyens matériels, ils ont eu à investir tout leur capital affectif et émotionnel depuis toujours et un peu plus durant cette période. Et je devine et j'imagine aisément leur sentiment de joie de ce moment, de fierté et ce sublime aussi sentiment du devoir accompli. Alors, pour ces familles, pour ces parents, pour les amis de nos chers futurs confrères et consoeurs, je leur présente mes félicitations les plus sincères et les plus cordiales. Je vous remercie. Alors tout de suite, je vous demande de bien vouloir vous lever pour prêter serment. قسم الطبيب بسم الله الرحمن الرحيم أقسم بالله العظيم أن أراقب الله في مهنتي وأن أصون حياة الإنسان في كافة أطوارها وفي كل الظروف والأحوال باذلا وسعي في إنقاذها من الهلاك والمرض والألم والقلق وأن أحفظ للناس كرامتهم وأستر عورتهم وأكتم سرهم وأن أكون على الدوام من وسائل رحمة الله باذلا رعاية طبية للقريب والبعيد وللصالح والطالح وللصديق والعدو وأن أثابر على طلب العلم المسخر لنفع الإنسان لا لإيذائه وأن أوقر من يعلمني وأعلم من يصغرني وأن أكون أخا لكل
أحسنتم. Alors tout simplement, je suis vraiment émue et très contente d'être là parmi vous. Avant qu'ils ne soient vos étudiants, c'était nos élèves. متخرجة دفعة طب 2014-2021. تاج البهاء اسم جميل، شعور تاعك اليوم؟ شكرا، والله شعور لا يوصف. الحمد لله، الحمد لله أن بلغنا هذا اليوم، هذا توفيق من رب العالمين. وبهذه المناسبة نهدي هذا النجاح لعائلتي ولوالدتي، أقول لها هذا نجاحك أمي. شكرا. أكيد هذا من فضل الله ثم هي، أكيد طبعا. الحمد لله الحمد لله. وما الكلمة كذلك اللي تقولها الأساتذة؟ والله نشكرهم جزيل الشكر، كانوا معنا طوال هذا المشوار الطويل، كان مشوار طويل وعصيب صعب، والحمد لله يا ربي وفقنا وبلغنا لهذه النقطة. هي نقطة يعني بداية مشوارنا ماشي نهاية، إن شاء الله هذا وين يبدأ المشوار تاع الصح. نشكرهم جزيل الشكر على تكوينهم لنا، وإن شاء الله تكون صدقة جارية لهم. الطالب زعيم أحمد أمين، طالب سنة 7 طب. والله جو سوي تريزورو، أنا فرحانين كما كامل لي زيتيديون بعد ما تعبنا وخدمنا. الحمد لله اللي وصلنا ربي وين كملنا.
الحمد لله فرحة لا توصف. الحمد لله يا ربي. طالبة لبصير مروة. أشعر بالفرح بعد سنوات من التعب. الحمد لله يعني كي خلصنا. لمن يرجع الفضل في هذا؟ يرجع للوالدين، بالأخص ماما رحماني ناصرة. والدي شيماء. شعور لا يمكن وصفه، خاصة بسعادة والدي وبحضور زوجي. نشكر جميع الأساتذة الذين سهروا على التعب على تدريس، قاموا بتدريسنا. متوترة فرحانة مش توترة. أقول أسماء. شعور ممتزج بالحزن أننا خلصنا المسار تاعنا كطلبة، وفرح لأننا كنا فخر لوالدينا والفامين تاعنا، وفخر لينا حنايا. أول حاجة je tiens à remercier mes parents ou ma famille كامل pour leur soutien physique et moral, ou à me féliciter أنا، ومن بعد à remercier les profs تاعنا وقفوا معنا وقراونا وفورميونا، ونشجع كل طالب راهو هذوين في السنوات الأولى، وأنه كما قدرنا حنايا تقدروا نتوما. طبيبة أوشان فريال. هذا الشعور هو شعور استنيناه دوبي 2 ans، عندنا عامين وحنا نستناو فيه. نورمالمون من السيزيام اني حنا نورمالمون نتخرجوا، مي على سبة الكوفيد كورونا دخلنا ديريكتومون الكوتين تاع براتيك نتاع الانترنا، وقعدنا نحاربوا موجه بعد موجه، ولي بارون تاعنا سوفريو معانا كوم جامي. كي كانوا قطعوا الترونسبور، كي داروا الحجر، كانوا يوصلونا لي غارد نتاعنا، كنا نخدموا هكذا بالانسانيه نتاعنا. وكي خلصت الانترنا نتاعنا on a voulu vraiment درنا l'impossible باش نديروا الحفل هذا يكون مثالي على قد ما نقدروا بالبيدجي البسيطه نتاعنا، باسكو مازلنا دي زيتيديون، باش نفرحوهم، باش ندخلوا الفرحه. هذا الحفل سي بور لي بارون تاعنا، سي با او بور لي بروفيسور نتاعنا اللي كونونا، ماشي لينا حنايا على بالنا بالميتي، حنا نفرحوا كل يوم كي نداويو المرضى. مبروك التخرج. معنا طالب من الأردن، من دولة الأردن الشقيقة. شعورك اليوم وأنت في هذا الحفل الجميل تأخذ شهادة تخرج؟ بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسوله النبي الأمي العربي الهاشمي الأمين وعلى آله وصحبه. أما بعد، شعور لا يوصف، تختلط فيه لحظات السعادة والفرح والتعب والاجتهاد والذكريات والماضي والتفكير والأهم في المستقبل. نعيش لحظات في قمة السعادة. تمنينا وجود عائلاتنا طبعا، ولكن الظروف الجائحة التي أسأل الله أن ترفع عنا هذه الغمة وعن جميع الأمة، أمة الإسلام والمسلمين، أن يكونوا حاضرين بيننا. ولكن وجود الأهالي هو عبارة عن وجود أهل إلنا. اعتدنا طوال 7 أعوام مروا من أيام ذكريات صنعنا فيها الذكريات. كانت الصيف كخاصة والجزائر كعامة بلد وموطن ثاني. تشاركنا مع الأهالي في لحظات الفرح والسعادة والخير. نتمنى للجزائر الشقيق دوام الأمن والأمان ودوام العافية، والصيف الغالي وأهله وبلاد عامر تبقى في القلب ذكرى لن تنسى. نتمنى دائما العودة والوجود إن شاء الله تكرار الزيارة. وشكر موصول لإذاعة سطيف التي سنحت لنا هذه الفرصة لنقول كلمة. شكرا للسطيف وشكرا لأهلها، وكل فخر بأن أكون اليوم موجود معكم الدكتور نصر حميدة من دولة الأردن. الحقيقة يعني فرحة لا توصف، ولا يمكن الإنسان أن يعبر عنها، لأنها تظهر على وجوهنا وفي قلوبنا. فرحة يعني في أتم السرور. انتظرنا يعني بطبيعة الحال وكد والجد للبنت ولينا احنا وكل يعني كل الأولياء، ماشي غير أنا بك. والحمد لله يعني توجت بالشهادة هذه، شهادة دبلوم دكتوراه في الطب. ونشكر الدكاترة ثاني اللي عطوهم كل ما في وسعهم وكل ما عندهم من معلومات، يعني ما بخلوهمش الحق تاع ربي. هذا اعتراف من عندنا كولي تلميذ. الله يبارك.